تھئی ختم نبوت مدنی تے این گالت رکھ ایمان سائیں بعد نبی کوئی نہ آسی اے آیا وچ قرآن کرے جو انکار بلالی دا او کافر تے شیطان دے پہرا ختم نبوت تے کسی بخشش دا سامان لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر پڑھنے کو تجھے کچھ نہ ملے تو چہرے پہ لکھ درد کے عنوان پڑھا کر لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا اقبال تجھے جینے کا کرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر